جولتنا غتبدا من لاكار كازابور. غناخدو تران باش نمشيو نكتشفو مدينة جديدة. Pas la peine d'aller حتى le guichet, on fait simple. غناخدو le ticket à l'entrée de la gare, le distributeur automatique. Cette gare est magnifique. Belle architecture, moderne et ses grandes vitres qui دخلوا la lumière du jour, de quoi nous booster pour une belle aventure. مرحبا بكم معنا في برنامجكم جولتنا اليوم غتكون في مدينه تصنفات من طرف اليونسكو اثار عالمي انساني، مدينه منظمه وبيان ستركتوري، اون فيل فيرت وساحليه، مدينه الانوار، عاصمه الثقافه، مدينه كتستحق تكون عاصمه المغرب عن جداره. جولتنا اليوم في مدينه الرباط. Un conseil, ما تجيوش à la dernière minute وبداو le mood voyage من la gare. À Casaport, nous pouvons les magasins, acheter un cadeau last minute ou si on a faim, qu'il y ait le choix. On peut manger italien, asiatique, bar à salade, fast food. Ah, ou j'ai oublié de vous dire, l'ONCF, en plus de checker les horaires sur le site internet, nous pouvons acheter le ticket d'Ienna en ligne. Le train qui fait Casa-Rabat, معروف pour être agréable و كياخدوه ناس بزاف يوميا. Discussion avec les amis, on profite du paysage, un peu de lecture et on est arrivé, rapide et agréable. حنا في لاكار رابافيل وأول حاجة غنديرو غنختارو une carte postale, une pensée à envoyer à un proche. La ville est tellement belle ومعروفة بشحال من حاجة qu'on a le choix. Après un court et agréable voyage, وصلنا à destination. حنا في مدينة الرباط شارع محمد الخامس وغنبداو جولتنا من l'hôtel Terminus, un hôtel qui a une vue magnifique sur la place. غنتلاقاو فيه مع مسيو سباتا، un architecte اللي غيهضر لنا على l'architecture في الرباط وأهميتها. Le Cantor Hôtel Terminus, un hôtel centenaire, un lieu chargé d'histoire, un chef-d'œuvre اللي تبنى في 1902. Il a été entièrement rénové avec un caractère art déco et une touche de modernité. Direction la terrasse au 5e étage. Eh bien, on est dans le centre névralgique de Rabat avec tous les axes principaux qui nous amènent à gauche vers la Médina, donc à l'horizon vers l'océan Atlantique. On est en face de la gare. Elle a été conçue d'une manière extrêmement intelligente dans l'esprit des grandes métropoles du début du XXe siècle. C'est-à-dire que le train, il arrive pratiquement en plein air jusqu'à la gare même et il est en souterrain et il disparaît sous la ville pour sortir du côté de Bourgreg. Et tout à fait à notre gauche, nous avons l'extension de la ville vers le quartier administratif, vers le Palais Royal. Un effort a été consenti pour qu'il y ait une harmonie architecturale que l'on peut voir dans toutes les façades, avec une élévation assez réglementée, parce qu'il ne fallait pas monter très très haut. À Rabat, on avait des monuments historiques qu'il ne fallait pas dépasser. La tour Hassan, les mosquées, les minarets, etc. Alors la place, elle s'appelait jadis, elle avait le nom de l'IOT, et maintenant c'est la place Mohamed V. Avec le passage du tramway, on a aménagé ce bras de verdure. Et Rabat est très connu pour la verdure. La ville verte. La ville verte, et c'est une ville qui a la verdure à partir des forêts, aussi bien de Marmora que de la région de Souissi, et qui descend en coulée pratiquement jusqu'au centre-ville avec les parcs qui se trouvent bien organisés dans la ville. Là, j'ai amené une carte avec moi pour voir un peu schématiquement comment est-ce que la ville s'était développée. C'est une carte ancienne, je pense. C'est une carte qui date des années 30-40. On voit ici donc l'océan Atlantique, la Médina elle-même, avec la muraille andalouse. Il y a eu plusieurs quartiers et tout ça, c'était en avance par rapport à l'urbanisme des années 30. C'est-à-dire quelques sélections, le travail, le quartier du travail, le quartier de loisirs et le quartier d'habitation. Cette partie-là, c'est le Bourgreg, bien sûr, et c'est là où il y a les grands travaux qui sont en cours. Oui. Et toute cette partie-là, qui part à partir de Salé, Rabat, jusqu'à Témara, on est sur une quinzaine de kilomètres, est en cours des réaménagements avec de grands trottoirs pour que les piétons puissent se promener, des espaces de loisirs, de jeux pour les jeunes, etc. Et puis un éclairage, des plantations de palmiers. On va donc découvrir le boulevard Mohamed V. Très bien, on va le faire. C'est notre carte.
qui est l'élément structurant de la ville de Rabat pour le centre et qui fait quelques dizaines de milliers de voyageurs. Ouais. Évidemment, quand on arrive ici, on a un espace très très généreux. Quand vous sortez de la gare, vous êtes étranger de la ville, vous avez un espace généreux. Place, la verdure. Tout à fait, avec un jet d'eau rafraîchissant. On va être dans la verdure encore une fois, on va plonger dedans, avec les palmiers qui ont été plantés aussi au début du siècle. Et c'est aussi un poumon de respiration de gens qui habitent autour. En fin de journée, les gens se retrouvent, les enfants jouent. Et c'est vraiment très très gai comme espace. Ça reste très très tard la nuit, c'est bien éclairé, c'est sécurisé bien entendu et c'est très agréable. Nous avons le Parlement qui était palais de justice tout à fait au début jusqu'aux années 60. Et puis là, en face, il y a l'hôtel Balima qui est une célébrité dans la ville parce que la terrasse du Balima se célèbre depuis toujours. Oui. L'urbaniste qui a conçu cette ville nouvelle, il a dit qu'en sortant du palais de la justice, il fallait avoir un immense trou volontaire que l'on voit à travers qui va sur 3 étages et qui initialement pouvait donner une belle perspective où le point de fuite, il n'est rien d'autre que la Tour Hassan. D'accord, c'est-à-dire en sortant du Parlement, il faut qu'on voit directement Tour Hassan. Voilà. Là, c'est bon que l'on Banque veut dire que vous laissez votre fortune, votre argent quelque part en sécurité. Oui. Et ça, on le fait sortir en architecture. La base de la banque elle-même, c'est de très grosses pierres, très solides, très costauds, qui vous donnent la sensation comme quoi le bâtiment est sûr. monumental, il est sûr, il est bien gardé, il est costaud. Sur la poste, Oui. c'est comme un arc de triomphe. La grande arcade, les 2 petites arcades à côté, et ça date des Romains. Ce type de concept Ouais. pour montrer qu'au milieu on passe, à droite il y a d'autres personnes également qui passent, mais moins importantes. Le cinéma Renaissance qui renaît parce qu'il a été rénové et c'est une salle mythique. Monsieur Sbada, on se retrouve tout à l'heure. On va aller visiter Hassan. Et tout à l'heure, on fait la Médina. Parfait. Merci, à tout à l'heure. رباط كان فيها ان ترامواي الانسيان في 1921 وتوقف في 1930 وفي 2011 elle a connu son nouveau tramway. كل نهار يترانسبورت حوالي 120 ألف باساجي avec 2 lignes اللي كيربطوا بين رباط وسلا. حنا خدينا لا لين 2 اللي غتوصلنا لا تور حسان en passant par la cathédrale Saint-Pierre. حنا في حسان في ساحة الجولان فين كان لا كاتدرال سان بيير تم البناء ديالها في 1919 وتشنات بار لو جينيرال ليوتي في 1921. Une très belle cathédrale, une architecture magnifique, encore fonctionnelle حتى اليوم. Cette merveille تبنات على يد l'architecte Adrien Laforgue وفي 1930 عاد زادوا لي 2 فلاش اللي كيذكرونا بصومعة المسجد. في الكارتير كنلاحظوا un beau mélange بين l'architecture française des années 30 ou l'architecture arabesque marocaine arabe. غنعاودو ناخدو لو ترامواي باش نكملوا الجوله ديالنا. غنمشيو لصومعة حسان et cette fois on a pris la ligne 1.
ما يمكنش نجيو للرباط وما نمشيوش لصومعة حسان، من أهم المعالم التاريخية شهيدات في عهد الموحدين طلب من يعقوب المنصور. صومعة حسان عندها دو سور جوميل، الكتوبية في مراكش والخيرالدة في إشبيلية. صومعة حسان والضريح محمد الخامس دو ميرفاي توريستيك، كل نهار كيجيو يزوروهم الآلاف السياح من المغرب ومن الخارج. المغفور له محمد الخامس من رجع من المنفى اختار هذا المكان باش يصلي فيه صلاة احتفالية حضروها الآلاف ديال المغاربة. ومن بعد الوفاة ديالو الملك الراحل الحسن الثاني اختار نفس المكان بوغ لو روندر اوماج ويكون فيه الضريح ديالو. اليوم ضريح محمد الخامس غان اوماج كذلك المغفور له الحسن الثاني والامير الراحل مولاي عبد الله. في الأصل صومعة حسان هي ان بروجي وان غيف اناشوفي. يعقوب المنصور كان كيحلم يكون أكبر مسجد في العالم الإسلامي، فيه 180 متر في الطول و140 متر في العرض. ولكن من بعد الوفاة ديالو توقفات الأشغال عام 1199 وبقات صومعة حسان اللي فيها 44 متر و400 عمود آثار كتشهد على ضخامة المشروع وعلى ازدهار الدولة الموحدية في عهد السلطان يعقوب المنصور. الرباط عندها son propre musée d'art moderne et contemporain, le musée Mohamed VI. وبحال في العواصم العالمية، c'est un musée qui répond aux normes internationales, كيشجع على الإبداع، غيحافظ لنا على notre patrimoine culturel ومفتوح للناس كاملين. غنبداو الجولة ديالنا في الموزي بليكسبوزيسيون اوماج تكريم 3 الفنانين فوتوغراف افريقيين كي نوزون كيتي. ملك سيدي بي ملقب بعين باماكو الحرة والمشعة، دي زوفغ بين تصوير في استوديو وفي الشارع. ليلى علوي وعثمان ديلامي لوغ زوفغ كتقاطع فيها تقنية الصورة الصحفية مع تقنية الصورة الفنية. Avec le directeur du musée, M. Abdelaziz El-Idrissi, غنكتشفوا une exposition ديال deux artistes africains. Kouka, un artiste congolais, ou Wahib Shhata, un artiste franco-tunisien. Les deux artistes travaillent sur la dimension humanitaire dans leur œuvre. C'est exceptionnel, c'est très très joli. Et un beau mélange. Effectivement, c'est un bon dialogue entre les deux artistes. On retrouve l'Afrique. On retrouve l'Afrique, effectivement, cette Afrique puissante, simple, forte, cette Afrique qui a donné naissance à l'être humain, cette Afrique qui était le berceau de l'humanité. La suite à l'étage غنتعرفوا على l'exposition نظرة معاصرة على الفن الإفريقي. هو فن حديث النشأة كتكونوا تيارات فنية مختلفة. غنكتشفوا بعض الأعمال اللي كتحدد هوية ومفهوم هذا الفن الإفريقي. Plus de couleurs هنا. تماما هنا بلوس دو كولور. هادو كلهم أعمال ديال الكونغو، هادو كلهم فنانين اللي بداو العمل ديالهم على الصوره في الاصل، بداو على لافيش بوليسيتير وبعد ذلك تطوروا. هما فنانين يمكن نسميوهم عصاميين، ما عندهمش تكوين فني في الاصل. في المقابل غنشوفوا اعمال ديال المدرسه ديال نيجيريا، فهذه الاعمال هي أعمال استلهمت ثقافتها من الثقافة المحلية، من الثقافة الإفريقية عن وعي، ووظفتها بطريقة واعية وبطريقة فنية وجميلة تماما. هنا أيضا انفتاح، نعم هنا انفتاح على المؤثرات العالمية. ما يمكنش نميزوا بين هذا العمل اللي هو عمل افريقي مع عمل ايضا اللي هو نعم عنده بعد اخر. Ça c'est magnifique. Qu'est-ce que c'est؟ هذه سي رابورت ديال القايد علال، سماها فوزي الاتيرس باب القايد علال.
فوزي العتيرس هذا أستاذ ديال الفن في المدرسة ديال الفنون الجميلة ديال تطوان. غادي نشوفوا شخوص اللي ترمز لقوى الشر وأخرى لقوى الخير إلى غير ذلك موجودة في الفضاءات. هو قراءة في واقع الأمر، قراءة للواقع المعيشي اليومي اللي فيه المادة طاغية، المادة الشر الخير تتقاسمه قوى الخير والشر. Après ce voyage dans le monde de l'art, un souvenir s'impose. On passe par le magasin du musée, l'équipe fait des collections en rapport avec les expositions, parfait pour des objets de déco ou des cadeaux. Une palette de couleurs, des bouquets multicolores, des odeurs de fleurs, un lieu incontournable pour les Rbatis qui braw yehdiou الورد ou se faire plaisir. مرحبا لاله. ميرسي. دير لي وحيده هكذا. أنا دير لي اون بلانش بحالها. une blanche, voilà. وزيد لي شي حويجه. Avec ça. بلاس مولاي الحسن كانت من قبل كتسمى بلاس بيتري، كانت معروفة بالمارشي دي فلور. Elle a été conçue في السبعينات. Ou 30 ans après, un autre architecte lui a donné un nouveau souffle. Un espace accueillant, place piétonne, café-terrasse, un parking souterrain et bien sûr, toujours les fleurs. السلام عليكم. شاله عافاك. باش نمشيو لشلة دزنا على شارع باتريس لومومبا. لومومبا هو أول رئيس وزراء ديال الكونغو وكيتعتبر في بلادو ان هيرو ناسيونال. في 1960 استقبلوا المغفور له محمد الخامس et lui a déclaré publiquement que المغرب كيساندو. شلة من أهم المواقع الأثرية في مدينة رباط ومن أقدم المدن التاريخية في المغرب. تبنات في القرن السادس قبل الميلاد وكتمتد على مساحة 7 هكتار. لي زاركيولوج اكتشفوا بزاف الآثار ولكن باقيين أونكور أسرار أ ديكوفريغ وغنتلاقاو مع مسيو رمضاني اللي غيعرفنا أكثر على شلة. زمان الناس ضربات كانوا كيجيو هنا يديروا النزاهه ويجيو يديروا بيكنيك ويجيبوا كسكسو. ايوا بصح هي شله كانت في واحد الوقيته وبقى معروفه بديك القضيه ديال النزاهه ديالها. هي ملي كانت شله كانت هي في الاصل كانت مقبره مارينيه. كانوا كيدفنوا فيها كاع دوك الاعيان ودوك السلاطين ديال بني مارين. وشنو هما الحضارات اللي عاشوا هنا في شلة؟ شنو هو التاريخ ديالها؟ تاريخ شلة ممكن اننا نقسموه لاربعه ديال المراحل المختلفه. كاين عندنا المرحله الاولى اللي هي المرحله الفينيقيه اللي كتبدا بالقرن السابع والسادس قبل الميلاد. في هذه الفتره الموقع كان عباره عن محطه بحريه. المرحله الثانيه من تاريخ شلة كتبدا من القرن الثالث قبل الميلاد وكتستمر حتى ل 40 ميلاديه. في هذه الفتره كانت نشات هنا واحد المدينه اللي هي مدينه موريه اللي عرفت واحد الازدهار اقتصادي وعمراني واستطاعت انها تخلق علاقات مع دول البحر الابيض المتوسط. الفتره الثالثه هي الفتره الرومانيه اللي كتبدا من 40 ميلاديه وكتستمر بصفه رسميه حتى ل 285 ميلاديه، يعني اواخر القرن الثالث الميلادي. فالفتره هذه ولات مدينه موريه تحولت الى مستعمره رومانيه.
ما بين القرن الخامس الميلادي وبناء المقبرة المارينية تقريبا في القرن الرابع عشر. هذه الفترة الزمنية كاملة ما عندناش عليها شي معطيات وما عرفناش كيف ولات تسلى في هذه المرحلة. ابحاث خصها دار بطبيعة الحال في القرن 14 تحول الموقع إلى مقبرة مارينية. هذه المقبرة هذه اللي بنوها الماريين باش يدفنوا فيها الموتى ديالهم، خاصة الأعيان والملوك والأمراء ديالهم. زوينه هاد لاسين هادي. هذه السيل اللي كانت درت كنظن في التسعينات من القرن الماضي، كانت درت خصيصا باش يديروا فيها واحد الحفل ديال الطرب الأندلسي. داكور. ودابا في الوقت الحالي كتستغل في الفترة ديال المراج الموازين هنا سي صا موازين كيجيو للشاله دوك هنا كيكون كيقدموا هنا كيديروا ديك العروض المسائية ديالهم هنا في الشلال. بالنسبة للزائر ما كيتستمتعش فقط بزيارة آثار، كاينه الطبيعه طبيعة أشجار طبيعة أشجار. سي فري كو بزاف د الناس كيسحب ليهم الشاله فيها غير الاثار، فيهاش الربيع لا تقدر تجي دوز بيكنيك نهار كامل. فيها مجال أخضر. الحاجة الاستثنائية هنا في شلال اللي كتميزها على البلايص الآخرين هو أنها فيها واحد إن كولوني دو سيغون، يعني واحد المستعمرة ديال طائر اللقلاق. اللقلاق. الزيارة ديالنا دابا الموقع ديال تلا غادي تبدا من المآثر الرومانية. حنا كنتواجدوا في مركز المدينة. هادو شنو كانوا هادو؟ هادو عبارة عن محلات تجارية اللي كانت فتح على الشارع العمومي. هذا هو الشارع العمومي. دابا هذه كانت شاله كانت مدينه. كانت مدينة. فاهمني ياك الشاله كانت مدينه. مدينة. ودابا هي عندها فيها 7 هكتار اللي تكتشفات. 7 الهكتارات داخل الأسوار. داخل دونك باقي اللي باقي ما مازال تكتشفش. امتداد المدينة خارج الأسوار. دونك هادو هما لي ماغازان اللي كانوا متاجر ياك. هادو هما المحلات التجارية اللي كانوا اللي هما منفتحين على الشارع الرئيسي. والشارع الرئيسي هذا هو الشارع الرئيسي ديال المدينة. هنا الأمام ديالنا كاين 3 ديال القواعد الحجرية اللي كانوا كيشكلوا جزء من واحد القوس اللي كان خاص بمدينة شلة. وهذا الأقواس في التاريخ الروماني كان ديما كيكون مرتبط بشي حدث من الأحداث. ممكن يكون مثلا زيارة إمبراطور أو انتصار في شي معركة أو شي حاجة. احتفال كيكون عنده هو طابع احتفالي وكيخلد واحد الحدث اللي هو كيكون مهم. دونك هادشي شنو كان؟ هذه البناية هذه هي عبارة عن حمامات اللي كانت ترجع حتى للفترة الرومانية. وهذا الحمام ما كيختلفش بزاف على الحمامات الحالية، حيث كنلقاو فيه تقريبا مجموعة ديال العناصر اللي هي كتشابه. هذه القاعة اللي كنتواجدوا فيها حنا هي القاعة الساخنة، والقاعة اللي من موراها هي القاعة هي البارد الدافية. وعاد كاين البارد. بعد ما انتهينا من زيارة الموقع الروماني غادي نسافروا في الزمان وغادي ننتقلوا من القرن الخامس إلى القرن الرابع عشر الميلادي. من عند الرومان غنمشيو عند المارينيين. حنا دابا كنتواجدوا بجزء من الخلوة اللي كترجع للفترة المارينية. هذه الخلوة كتضم 3 ديال الوحدات العمرانية مختلفة. عندنا أولا الجامع والمدرسة ثم مقابر اللي كترجع للمارينيين. هنا كاين اللقلاق العش ديالهم. على حسب واحد الدراسة اللي كانت دارت تم حصر حوالي 80 نعش ديال القلاق. وهذا القلاق واحد الجزء منه كبير في الفترة ديال الهجرة ما كيهاجروش. وهذه هي المدرسة اللي تشيدات في عهد السلطان أبو عينان. على اليمين ديالنا وعلى اليسار ديالنا كنلاحظوا مجموعة من الغرف، وهذه الغرف كانوا مخصصين لإيواء الطلبة اللي كانوا كيجيو لهنا باش يحفظوا القرآن ويتعلموا علوم الدين.
خاصهم يغسلوا بالماء ديال هاد الحوضات باش يتزوجوا. باش يتزوجوا. كيجيو الناس دابا، الناس كاين حتى كاع الاجانب، حتى الاجانب اللي كيجيو كيلوحوا دي بياس دموني، قطعه ديال النقود بحال قلتي كيدير واحد المتمنى ولا شي حاجه بحال هكا وكيلوح ان فو ولا شي حاجه وكيلوح. هو كيف بدو لينا، ولكن اللي عطاهم ياكلوا يمكن عاد يخرجوا. واخا كنظن ديروا محال. عندك ما كلتوهم؟ دابا وصلنا لو زو دو رابا اي جي اد دو ديكوفرير ال 1800 حيوان اللي ساكنين هنا. كاينين 180 اسبيس كلهم من لا فون ماروكان ساهاريان وافريكان. لو زو دو رابا كاينين 5 ايكو سيستيم، لا مونتان دو لاتلاس، لا سافان، لو ديزير، لي ماريكاج، لا فوري تروبيكال، كلهم غنكتشفوهم دابا. في سافانا كاينين بزاف ديال لي زانيمو بحال لا تورتو، الزرافه، النعامه، لو زيبر ووحيد القرن. لو زو كيهتم بالبيان اتر لا بروتيكسيون دي زانيمو، بالاضافه للمحافظه على لي اسبيس اللي مهدده بالانقراض. Le jardin zoologique de Rabat qui tma la rencontre sauvage avec un aménagement basé sur un concept ouvert qui présente les animaux في مساكنها الطبيعية اللي كتجعل الزائر كيعيش جو من المغامرة ولا découverte ou une meilleure compréhension de la faune et de la flore. الهابيتا ديالهم لي زانيمو كيلقاو الطعام، الفضاء والملجأ اللي مناسبين واللي كيوحيو بالهابيتا ناتوريل ديالهم. Un environnement biologique adéquat pour espérer que l'animal développe un comportement naturel. في الزو كاينه اون ريبريزونطاسيون ديال تضاريس النظام البيئي المغربي واصناف حيوانيه مغربيه بور بحال لو ليون دو لاتلاس. Le zoo de Rabat qui a l'opportunité de parrainer un animal. Les montants de parrainage qui servent à nouer les équipements de l'enclos de l'animal pour améliorer son quotidien. En contrepartie, les parrains qui touslobent les photos de l'animal ou de ses nouvelles. في المجال المخصص للغابة الاستوائية كنستمتعوا بالأشجار الكثيفة، أصوات الغابة وعطورها وحيواناتها بحال الشامبانزي. وكنلقاو الصحراء بمناظرها الرملية والصخرية وحيوانات مختلفة بحال البقر الوحشي، المها والغزال. في لا ريبريزونطاسيون د المناطق الرطبة كاين ان هابيتا ماريكاجو و بليزيور انيمو بحال لي كانار والتمساح اللي كنشوفوه اترافير لا فيتر. حنا في حي الرياض في شارع النخيل كنشوفوا توتو لون دو لافوني دو تري جولي بالمي. في النهار زوين وفي الليل كله اضواء كيأكد على ان الرباط مدينه الانوار. حي الرياض ان كارتي اللي بدا فيه البني في التسعينات، فيه اسونسيلمون دي فيلا، دي زيمابل او ستاندينغ، دي سوسيتي و دي اسباس فير بحال فيما مشينا في الرباط.
واللي متميز في حي الرياض هو أن كل زنقة كل شارع عنده un nom d'arbre, de plantes, de fruits ou de fleurs. الجولة ديالنا في الرباط مازال ما سالات، غنتلاقاو الحلقة الجاية pour la suite de la découverte. غنمشيو لقصبة لودايا، الميغامول، لا مارينا، المدينة و plein d'autres endroits.